اسلام عليڪم ناظرين پروگرام تي مرر ۾ اوهان کي ڀليڪار آئون آهيان اوهان جي ميزبان روشني ميمڻ ناظرين اڄوڪي پروگرام ۾ سنڌ حڪومت جي اهڙن غلط فيصلن ۽ اهڙي غلط حڪمت عملي جو ذڪر ڪنداسين جنهن سان قومي ناڻي کي لڳ ڀڳ 84 ارب رپين جو نقصان ٿيو آهي اوهان کي ٻڌائينداسين ته خوراڪ کاتي وٽ 203 ارب رپين جي پيل پراڻي ڪڻڪ ڪيئن سنڌ حڪومت کي ڳچيء ۾ پئي آهي ۽ 65 ارب رپين جي سبسڊي ڏيڻ باوجود فلور ملز وارا اها ڪڻڪ وٺڻ لاء ڇو تيار ناهن؟ خوراڪ کاتي مناسب اگهه نه ملڻ جو بهانو بڻائي هڪ سئو ڪلو گرام واري ڪڻڪ جي ٻوري ساڍا 9000 بدران ڪيتري اگهه ۾ فلور ملز کي ڏيڻ جي سفارش ڪئي آهي ۽ خوراڪ کاتو جيتري ڪڻڪ سرڪاري گدامن ۾ موجود هئڻ جي دعويٰ ڪري ٿو ڇا واقعي سرڪاري گدامن ۾ ايتري ڪڻڪ موجود آهي ان حوالي سان سمورا تفصيل اڄوڪي پروگرام جو حصو هوندا. 2022 جي برساتي ٻوڏ دوران ڪيترن ارب رپين جي ڪڻڪ خراب ٿي، اها ڪڻڪ واقعي خراب ٿي يا ڪامورن کائي کپائي ڇڏي، ڪوشش ڪنداسين ته اڄوڪي پروگرام ۾ هن اسڪينڊل جا سمورا لڪل پاسا سامهون آڻجن. غلط فيصلن جو غلط نتيجو، خوراڪ کاتي وٽ 203 ارب رپين جي پيل پراڻي ڪڻڪ سنڌ حڪومت کي ڳچيء ۾ پئجي وئي. سنڌ ڪابينا ڇهه آڪٽوبر 2025 تي 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ نيڪال ڪرڻ لاء هڪ سئو ڪلو واري ٻوري 9500 رپين ۾ نيڪال ڪرڻ جي منظوري ڏني. پراڻو اسٽاڪ آهي، ڪيترو به اسپري ڪريون ڪڻڪ خراب ٿي ويندي، فلور ملز وارن پراڻي ڪڻڪ ساڍا 9000 رپين جي اگهه تي وٺڻ کان انڪار ڪري ڇڏيو. هڪ سئو ڪلو واري ٻوري جو اگهه 9500 رپين مان گهٽائي 8000 رپيا مقرر ڪيو، خوراڪ کاتي نئين سمري سنڌ ڪابينا ڏانهن اماڻي ڇڏي. في ٻوري تي 6660 رپيا سبسڊي ڏيڻي پوندي، 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ نيڪال ڪرڻ لاء هاڻ 84 ارب 24 ڪروڙ رپيا نقصان برداشت ڪرڻو پوندو. خوراڪ کاتي وٽ پيل ٻه کان ٽي سال پراڻي ڪڻڪ مان اربين رپيا ماليت جي هڪ لک 20 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ خراب ٿي وڃڻ جو به انڪشاف. سرڪاري گدامن ۾ 13 لک 88 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ پيل، 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ سستي اگهه تي وڪرو ڪرڻ جون تياريون. هڪ لک 20 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ طوفاني برساتن، وقت سر اسپري ۽ سار سنڀال نه ٿيڻ سبب کائڻ جي قابل نه رهي، انساني صحت لاء هاڃيڪار ڪڻڪ آڪشن ٿيندي. 2022 جي برساتي ٻوڏ دوران ٽي ارب 22 ڪروڙ رپين جي ڪڻڪ خراب ٿي يا ڪامورن کائي کپائي ڇڏي، معاملو ڪليئر نه ٿيو، نه ئي ذميوارن خلاف ڪا ڪارروائي ٿي. هر سال سرڪاري ڪڻڪ چوري يا خراب ٿيڻ جا اسڪينڊلز معمول بڻيل. سستو اٽو فراهم ڪرڻ جي نالي تي ڏنل اربين رپين جي سبسڊي جو به عوام کي فائدو نه ٿيو. سستي اٽي جي نالي تي 84 ارب رپين جي سبسڊي جو فائدو ڪنهن کي ٿيو، ڪا خبر ئي ناهي. ڪڻڪ جي خريداري ۾ بارداڻو به عام آبادگارن بدران بااثرن کي ملي ٿو. اٽي جي اگهن تي ضابطي لاء هر سال آڪٽوبر ۾ ڪڻڪ جاري ڪئي وڃي ٿي ۽ مارچ ۾ ڪڻڪ جي خريداري ٿئي ٿي، هر ڀيري فائدو عوام بدران مخصوص ماڻهن کي ٿئي ٿو. صغير سڀ کان پهريان اهو ٻڌائجو ته سنڌ جي خوراڪ کاتي وٽ هن وقت مجموعي طور ڪيتري ڪڻڪ پيل آهي ۽ 84 ارب رپين جي سبسڊي ڏيڻ باوجود اها ڪڻڪ سنڌ حڪومت لاء مٿي جو سور ڇو بڻجي وئي آهي؟ وڏي مهرباني روشني. سنڌ جي خوراڪ کاتي جا جيڪي آهن اهي ٻه ڪم آهن جنهن جي لاء اهو ڊپارٽمينٽ ٺاهيو ويو هڪ ته هو ڪڻڪ جو امدادي ريٽ مقرر ڪري ۽ اها هر سال جڏهن ڪڻڪ لهندي آهي سيزن ۾ مارچ جي پهرين هفتي يا مارچ مهيني ۾ يا فيبروري جي 25 تاريخ کان پوء اها ڪڻڪ جي خريداري شروع ڪندا آهن ۽ مختلف ڪمرشل بيڪن کان قرض وٺي اها ڪڻڪ خريد ڪندا آهن ۽ انهن جو ريٽ امدادي اگهه مقرر ڪيو ويندو آهي پر گذريل سال ان جو جيڪو آهي اهو ريٽ مقرر نه ٿيو ۽ عام آبادگارن کي ڪو به جيڪو آهي اهو فائدو نه پيو ۽ انهن سستي اگهه تي ڪڻڪ خريد ڪئي. ان کان پوء وري جيڪا ڪڻڪ خريداري هي ٿيندي آهي خوراڪ کاتي جي ان کان پوء اهو ڪڻڪ اسٽاڪ ڪري مختلف گودامن ۾ رکندا آهن ته جيئن اٽي جي فراهمي سستي جيڪو آهي ان جو ريٽ رهي ۽ ڪنٽرول رهي ان جي پنهنجو اگهن تي اٽي جي اگهن تي ته ان جي لاء جيڪا آهي اها تقريبن 14 لک ميٽرڪ ٽن هر آڪٽومبر هر سال ۾ آڪٽومبر مهيني ۾ اها ڪڻڪ جاري ڪئي ويندي آهي پر گذريل ٻن ٽن سالن کان سنڌ حڪومت هڪڙا غلط فيصلا ڪيا ان غلط فيصلن جي ڪري تقريبن اربين روپين جو جيڪو آهي اهو سنڌ حڪومت کي نقصان ٿيو آهي ۽ هر مهيني ان سڄي ان ڪڻڪ کي رکڻ جي لاء به ٻه ارب 43 ڪروڙ روپين جو جيڪو آهي اهو بار يعني ٻوجهه بڻيل آهي اها ڪڻڪ اها ڪڻڪ هاڻ ٻه کان ٽن سالن تائين پيل آهي ۽ اها ڪڻڪ ڪير هاڻ وٺڻ لاء تيار ناهي تقريبن 17 ارب روپين جي ڪڻڪ به ان مان خراب ٿي چڪي آهي پر ان جي باوجود اها ڪڻڪ سنڌ حڪومت جي هاڻ ڳچي ۾ پئي آهي، وڏو جيڪو آهي ان جي لاء ڏچو بڻجي وئي آهي. پهرين ته سنڌ حڪومت ان ڪڻڪ جو ريٽ جيڪو آهي ساڍا 9000 روپيا مقرر ڪيو ۽ اوپن مارڪيٽ ۾ جيڪو آهي اهو 9900 روپيا جيڪو آهي اهو ريٽ هلي رهيو هو پر هي ڪڻڪ جيڪا آهي اها پراڻي هئي گذريل 22 23 ۽ 23 24 جي اها ڪڻڪ هئي پر اها ڪڻڪ جيڪا آهي ڪنهن خريد نه ڪئي ڇاڪاڻ جو اوپن مارڪيٽ ۾ ڪڻڪ موجود آهي ۽ ٻيو ته وري ڪڻڪ جيڪا آهي گذريل سال جي اوپن مارڪيٽ ۾ فريش ڪڻڪ پيل آهي ته هي ٻه کان ٽي سال پراڻي ڪڻڪ آهي ته ڪير وٺڻ لاء تيار ناهي ته ان ڪڻڪ جي لاء حڪومت تمام گهڻو پريشان آهي ۽ پهرين هنن جو ريٽ جيڪو آهي ساڍا 9000 ارب ساڍا 9000 روپيا جيڪا آهي اها مقرر ڪري 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ جيڪا آهي اها نيڪال ڪرڻ جي لاء 65 ارب روپين جي سبسڊي ڏني پر اها ڪڻڪ جيڪا آهي ڪنهن به خريد نه ڪئي يعني ساڍا 9000 جيڪا ڪڻڪ هنن جيڪا نيڪال ڪرڻ جي لاء هنن ريٽ فڪس ڪيو فلور مل وارن اهو چئي هنن کي جواب ڏئي ڇڏيو ته اها ڪڻڪ پراڻي آهي اسان خريد نٿا ڪري سگهون ۽ اها ڪڻڪ فلور ملن وارن وٽ الريڊي فريش ڪڻڪ پيل آهي. ائين ئي جيڪا آڪٽوبر ۽ نومبر مهيني ۾ تقريبن پوڻا پنج لک جيڪا ميٽرڪ ٽن آهي اها هنن کي نيڪال ڪرڻي هئي پر نيڪال نه ٿي سگهي. جنهن کان پوء وري ٻيهر هڪڙي سمري جيڪا آهي اها سنڌ ڪابينا کي موڪلي وئي آهي ۽ ان ۾ اهو سڄو جيڪو آهي اهو ان ۾ جيڪو چيپٽر لکيو ويو آهي ته ڪيئن جيڪا آهي ڪڻڪ جو پهريون ريٽ ڇا هيو، ڪڏهن خريد ڪئي، ڪيترو هنن تي قرضو آهي ۽ ڪڻڪ ڇو نه پيا جيڪي فلور مل وارا خريد ڪن سڄي ان ۾ سبب ڏنا ويا آهن ۽ هاڻ اها سفارش ڪئي وئي آهي ته اها ڪڻڪ جو ريٽ جيڪو آهي ڇاڪاڻ جو اوپن مارڪيٽ ۾ فريش ڪڻڪ موجود آهي تنهن ڪري 84 ارب روپين جي نقصان تي ساڍا 12 لک ميٽرڪ ٽن يعني 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ نيڪال ڪرڻ لاء 84 ارب روپين جي سبسڊي ڏني وڃي ته هاڻ اهو معاملو جيڪو آهي اهو سنڌ ڪابينا ۾ رکيو ويندو ۽ جيڪو ڪالهه اجلاس ٿيو سنڌ ڪابينا ۾ ان ۾ اهو ڊسڪس ته ڪونه ٿيو ڇاڪاڻ جو هاڻ هي ڪالهه هي سمري جيڪا آهي اها سنڌ جي خوراڪ کاتي موڪلي آهي هاڻ اها سبسڊي 84 ارب روپيا عوام کي رليف فراهم ڪرڻ جي لاء ڏئي پئي هاڻي ڏٺو هوندو توهان ته جڏهن به سنڌ حڪومت اها سبسڊي ڏيندي آهي ته اٽي جو ريٽ جيڪو آهي جيئن جو تيئن برقرار رهندو آهي ان ۾ ڪنهن به قسم جي جيڪا آهي اها ڪا ڪمي نه ايندي آهي عام ماڻهن کي غريب ماڻهن کي جيڪو آهي اهو سستو اٽو جيڪو آهي اهو ناهي ملندو 84 ارب روپيا رڳو ان جيڪا آهي معاملي تي خرچ ڪرڻ وڃن پيا ته عوام کي جيڪو آهي اهو سستو اٽو ملي ته 84 ارب روپين جو اهو نقصان ٿيندو عوام کي ان مان ڪو به فائدو نٿو نٿو ٿئي پر اها هاڻ اصل ۾ 203 ارب روپين جي ٽوٽل انهن سنڌ گورنمينٽ وٽ ٻه کان ٽي سال پراڻي ڪڻڪ پئي آهي جيڪا ان جي لاء مٿي جو سور بڻجي وئي آهي ٽوٽل 13 لک 88 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ هن وقت گودامن ۾ پيل آهي ۽ جيڪا هي لکت ۾ ٻڌائين پيا ته ايتري ڪڻڪ جيڪا اها پئي آهي يعني پوڻا 14 لک ميٽرڪ ٽن جيڪا پئي آهي پر ان مان 12 لک 65 هزار ميٽرڪ ٽن جيڪا ڪڻڪ نيڪال ڪرڻ جي هنن منظوري ڏني پر انهن منظوري جي باوجود به اها ڪڻڪ کڻڻ لاء هي فلور مل وارا تيار نه آهن، ٽيڊرس به پهرين دفعو ان ۾ شامل ٿيا پر اهي ڪڻڪ اڃا تائين نيڪال ناهي ٿي سگهي باقي جيڪا رهجي ويل ڪڻڪ آهي اها جيڪي اطلاع آهن ته اها خراب ٿي چڪي آهي جنهن جي 17 ارب رپيا ماليت آهي. اڇا ناظرين کي ٿورو تفصيل سان ٻڌائجو ته سنڌ ڪابينا سنڌ جي سرڪاري گودامن ۾ پيل ڪڻڪ نيڪال ڪرڻ جي منظوري ڪڏهن ۽ ڪيتري اگهه تي ڏني هئي ۽ هاڻ فلور ملز وارا سنڌ حڪومت جي سبسڊي باوجود اها ڪڻڪ وٺڻ لاء ڇو تيار ناهن؟ ڏسو مختلف ريزنس آهن ۽ جيڪي فلور ملز وارا آهن انهن جو اهو چوڻ آهي ته اوپن مارڪيٽ ۾ ڪڻڪ موجود آهي ۽ جيڪو ريٽ هيو اهو سنڌ حڪومت جو اهو تمام وڌيڪ هيو يعني ساڍا 9000 روپيا ڪڻڪ انهن ريٽ مقرر ڪيو پر اها جيڪڏهن اتان کڻجي ٿي ته اها انهن کي 10,000 روپين ۾ ڪڻڪ پئجي ويندي ته ان جي ڪري هو چون پيا ته اها ڪڻڪ هڪ ته پراڻي آهي ان جي ڪوالٽي صحيح نه آهي ٻيو وري جيڪو آهي ان ۾ هن جو ريٽ وڌيڪ آهي. ته هاڻي مان توهان کي ٻڌائيندس ته پهرين جيڪو آهي اهو چار سيپٽمبر تي سنڌ جي خوراڪ کاتي هڪڙي سمري موڪلي هئي ۽ سمري ۾ مختلف سفارشون موڪليون هيون ۽ ان ۾ اهو چيو ويو هو ته ڪڻڪ جو ريٽ جيڪو آهي اهو ساڍا 9000 مقرر ڪيو وڃي ۽ ان ۾ اهو ڄاڻايو هو ته 13 لک 88 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ اسان وٽ موجود آهي، تنهن ڪري اها ڪڻڪ جيڪا آهي اها رليز ڪئي وڃي، يعني ساڍا 9000 روپين جي حساب سان جيڪا هنن کي ڪڻڪ سمورا خرچ ملائي ڪري وياج يا ڪرايو يا ٽرانسپورٽ سميت سموريون شيون هنن جون ملائي ڪري سنڌ حڪومت کي جيڪا في ٻوري اها 14658 روپين ۾ پئي. هاڻي ساڍا 9000 روپيا هنن جو ريٽ هيو ته انهن کي 5158 روپين جي سبسڊي ڏيڻي پئي. پوء سنڌ ڪابينا ۾ اهو معاملو ڊسڪس ٿيو ۽ 6 آڪٽومبر 2025 تي سنڌ ڪابينا جو اجلاس ٿيو ۽ ساڍا 9000 ريٽ مقرر ڪيو ويو ۽ 12 لک 65 هزار ميٽرڪ ٽن ڪڻڪ جيڪا اهو رليز ڪرڻ جي منظوري ڏني وئي، جنهن مان سوا 65 ارب روپين جو نقصان ٿيندو. ڇاڪاڻ جو نقصان ان جي ڪري اسان چئي رهيا آهيون ته ان سبسڊي جو عوام کي ڪو فائدو نه ملندو ۽ هر سال ائين ٿيندو آهي، اٽي جو ريٽ گهٽبو ناهي ۽ هي مختلف ماڻهن کي جيڪا نوازڻ جي لاء اها سبسڊي 65 ارب روپيا ڏني ويندي آهي ته عوام کي فائدو ملي ۽ اٽي جو ريٽ تمام گهٽ ٿي وڃي ته اهو چئي سگهجي ٿو ته هي عوام جي ڀلائي جي لاء يا عوام کي رليف ڏيڻ جي لاء سبسڊي ڏني ويندي ته هاڻ ان فيصلي کي به جيڪو آهي فلور مل وارا ڪونه ٿا مڃين، ڇاڪاڻ جو هنن جي ڪڻڪ جيڪا آهي پراڻي آهي، هنن غلط فيصلو ڪيو ته اها ڪڻڪ هنن کي خريد ئي نه ڪرڻي هئي، جڏهن پراڻي هنن وٽ ڪڻڪ موجود هئي 4,75,000 ميٽرڪ ٽن ته ان جي باوجود 9 لک ميٽرڪ ٽن ڪڻڪ وڌيڪ خريد ڪئي وئي ته غلط فيصلن جا غلط جيڪي آهن اهي نتيجا سامهون اچن پيا ته وري ٻيهر هاڻ نئين سمري جيڪا آهي اها 18 نومبر تي موڪلي وئي آهي يعني ٻه ڏينهن ٽي ڏينهن اڳ جيڪا آهي اها سنڌ جي خوراڪ کاتي وري سنڌ ڪابينا کي سمري موڪلي آهي ۽ ان ۾ اهو ڄاڻايو آهي ته ڪڻڪ تمام پراڻي آهي ۽ ساڍا 9000 تي به جيڪو آهي ڪير اسان جي ڪڻڪ وٺڻ لاء تيار ناهي ۽ هر مهيني 2 ارب 43 ڪروڙ روپين جو جيڪو آهي اهو ٻوجهه وڌي پيو سنڌ جي خوراڪ کاتي تي، ڇاڪاڻ جو وياج سميت ٽرانسپورٽيشن ۽ ٻيا جيڪي آهن جيڪي انهن جا ڪرائي تي ورتل جيڪي گودام آهن انهن جو رينٽ مطلب مجموعي طور تي اڍائي ارب روپين جو هنن تي هر مهيني بار پوي ٿو. ته هاڻ ان ۾ اهو سمري ۾ اهو ڄاڻايو ويو آهي ته ساڍا 9000 مان ريٽ گهٽائي ڪري 8000 روپيا ان جو ريٽ ڪيو وڃي ۽ ان ۾ اهو ڄاڻايو ويو آهي ته ان جا مختلف ريزنس آهن ڇاڪاڻ جو اوپن مارڪيٽ ۾ ڪڻڪ موجود آهي ۽ هي ٻه سا ٻه کان ٽي سال پراڻي ڪڻڪ آهي ڇاڪاڻ جو گذريل سال واري جيڪا ڪڻڪ آهي اها فريش آهي يعني سنڌ حڪومت وٽ جيڪا ڪڻڪ آهي اها ٻه ٽي سال پراڻي آهي ته اهي ماڻهو وٺڻ لاء تيار ڪونهن ۽ اهي فلورس مل وٺڻ لاء تيار ناهن پراڻي ڪڻڪ مهانگي ڇو وٺندا ان جي ڪري 8000 روپيا ان جو ريٽ مقرر ڪرڻ جي لاء هن کي سفارش ڪئي وئي آهي ۽ ان ۾ اهو چيو ويو آهي ته 84 ارب 84 ارب 24 ڪروڙ روپين جي جيڪا آهي انهن کي سبسڊي ڏني وڃي ته هي معاملو ٿيو آهي سڄو سنڌ جي خوراڪ کاتي جو 203 ارب روپين جي ماليت جي جيڪا ڪڻڪ آهي جيڪڏهن هن مهيني اها خريد جيڪڏهن اها رليز نه ٿي ته اڃا آئنده جيڪو آهي تمام وڏو اڃا نقصان ٿيندو حالانڪه 100 ارب روپين جو نقصان هن وقت تائين سنڌ حڪومت کي ٿي چڪو آهي اهو ان جي ڪري جو 84 ارب روپيا هي جيڪي سبسڊي جي مد ۾ ٿيندا ۽ ان کان علاوه 17 ارب روپين جي ڪڻڪ هنن جي خراب به ٿي چڪي آهي ته 100 ارب روپين جو جيڪو آهي اهو ٽيڪو هنن کي سنڌ گورنمينٽ کي لڳي چڪو آهي اهو ان جي ڪري جو سنڌ حڪومت غلط فيصلا ڪيا ۽ گذريل سال جيڪڏهن اها ڪڻڪ رليز ٿئي ها ته اها ڪڻڪ خراب نه ٿئي ها سڄو سال جيڪا هنن ڪڻڪ گودامن ۾ رکي ته ريٽ جيڪو آهي اهو مٿي ٿئي ريٽ مٿي نه چڙهيو جيڪا دنيا ليول تي جنهن کان پوء هنن کي 100 ارب روپين جو هاڻ نقصان ٿيڻ وڃي پيو ته ان کان علاوه جيڪي آهن فلور مل وارن جو اهو جيڪو موقف سامهون اچي پيو ته صاف سٿري جيڪڏهن ڪڻڪ هوندي ته 8000 روپين ۾ وٺنداسين پهرين ان ۾ ڪوالٽي جا مسئلا آهن ڪوالٽي جا مسئلا ضرور آهن اهو ان جي ڪري جو ڪڻڪ انهن جي پراڻي آهي ۽ انهن جو اهو چوڻ آهي ته اسين ڪڻڪ گودامن ۾ وڃي ڪري پهرين ڏسنداسين ته ڇا اها ڪڻڪ صحيح به آهي کائڻ جي لائق آهي به يا نه ته ان شين تي جيڪو آهي اهو ڊيڊ لاڪ برقرار آهي ۽ في الحال نئين سمري موڪلي وئي آهي نئين سمري ۾ 84 ارب روپين روپيا جيڪي آهن اهو سبسڊي ڏيڻ جو چيو ويو آهي عوام کي رليف ڏيڻ جي نالي تي پر عوام کي ڪو به ان مان رليف ناهي ملندو اٽو جيئن جو تيئن جيڪو آهي ان جا ريٽ جيڪي آهن اهي برقرار هوندا آهن. ٺيڪ آهي صغير اوهان سان ڳالهه ٻولهه جاري رکنداسين هن وقت اسان کي پروگرام ۾ جوائن ڪيو آهي فلور ملز ايسوسيئيشن جي اڳواڻ چوڌري عامر صاحب اسلام عليڪم چوڌري صاحب. جي وعليڪم السلام. بهت شڪريه پروگرام ۾ وقت ديني ڪي ليي چوڌري صاحب بتائيي گا حڪومت سنڌ ني گندم رليز ڪرني ڪي ليي ريٽ ساڙهي 9000 روپي مقرر ڪيا ليڪن فلور ملز والو ني حڪومت سي گندم خريد ڪيون نهين ڪي ڪيا وجه هي. ديکين بات يي هي ڪي پهلي بهي عرض ڪيا ٿا ڪي جب تڪ مارڪيٽ ۾ گندم اويليبل هوگي اس وقت تڪ گورنمينٽ ڪي طرف ڪوئي رجوع نهين ڪري گا جيسي جيسي مارڪيٽ سي گندم ختم هوتي جائي گي تو انشاء الله ڦر گورنمينٽ ڪي مال هين پاسڪو ڪي مال هين پنجاب فوڊ ڪي مال هين تو وهين سي ساري ضرورت پوري هونگي مين سمجهتا هون اور يي سلسله دسمبر سي شايد شروع هو جائي گا دسمبر ڪي پهلي دوسري ويڪ سي جيسي جيسي مارڪيٽ ۾ شارٽيج آئي گي گندم ڪي تو گورنمينٽ سي مال لينا شروع ڪر ديا جائي گا. اچھا چوڌري صاحب يي انڪو جو هي تقريبن پوڻي پوڻي پانچ لاک ميٽرڪ ٽن جو هي وو آڪٽوبر اور نومبر ۾ يي اپنا رليز ڪرني ٿي گندم تو فلور ملون والو ني يي گندم خريد نهين ڪي پهلي دفعه ايسا هوا هي ڪي اس ۾ ٽريڊرس بهي شامل ڪيي گئي هين آپ ڪيسي ديک رهي هين ان پاليسيز ڪو. چلي اڇي بات هي اصل ۾ گندم جو هي نا دو سال پراني گندم هي اب جس طرح بهي نڪلي ٽريڊر لين فلار ملر لين ظاهر هي ٽريڊر بهي جب خريدين گي فلار ملر ڪو دين گي اور چڪي والو ڪو دين گي ٺيڪ هي ڪوئي اس ۾ حرج والي بات نهين هي اب يي گندم ڪسي بهي طريقي سي نڪلني چاهيي بهت ايڪ لمبا عرصه هو گيا هي اب ٽريڊر اٺائي يا ڪوئي بهي اٺائي گندم نڪلني چاهيي ظاهر هي اينڊ آف the D آئي گي تو يي فلار ملر ڪي پاس هي آئي گي. تو اس سي همين ڪوئي ايسا پرابلم نهين هي مين سمجهتا هون. فلور ملز والون ڪي ابهي ڪيا پوزيشن هي مطلب ڪتني گندم جو هي وو اوپن مارڪيٽ مين موجود هي ان لوگون ني مينس گورنمينٽ ني جو هي وو ريٽ بهي ڪم ڪيا هي ابهي نئي سمري ڀيجي هي ڪي يي ساڙهي 9000 ٿا ان ڪا پهلي ريٽ اب 8000 ڪرني ڪي ليي سمري ڀيجي گئي هي سنڌ گورنمينٽ ڪو تو يعني 84 ارب روپي ڪي سبسڊي ديني پڙي گي تو 8000 جب ريٽ ڪرين گي ڦر آپ گندم لين گي يا جب تڪ آپ ڪي پاس يي اسٽاڪ پڙا هي بعد مين يي آپ ڊسائيڊ ڪرين گي. ديکين يي تو خير گورنمينٽ ڪي معاملات هين بڙي هيوج سبسڊي هي اس ڪي باري مين مين ڪجھ نهين ڪهه سڪتا هون 84 ارب هين جو بهي هين ليڪن 8000 اگر ريٽ هو بهي جاتا هي تو جيسي جيسي مين ني عرض ڪيا ڪي اوپن مارڪيٽ ڪي گندم جب تڪ ايگزاسٽ نهين هو جاتي اس وقت تڪ گورنمينٽ ڪي پاس جانا ٿوڙا سا ايڪ مشڪل هي ليڪن مين سمجهتا هون ڪي يي مسئلا ڊسمبر ڪي 15 سي يا 20 تاريخ سي حل هو جائي گا اوپن مارڪيٽ ڪي اسٽاڪ اڀي بهت ڪم رهه گئي هين تو ڊسمبر ڪا مهينا مجهي لڳ رها هي ڪي همين گورنمينٽ ڪي پاس جانا پڙي گا اور ايڪ اڇي بات هي ان ڪي اسٽاڪ بهي جو هي نڪلني شروع هونگي. اڇا يي اپنا جنيد صاحب سي بهي ميري بات هئي ٿي ان ڪا ڪهنا ٿا ڪي ان ڪي گندم جو هي وو صاف سٿري نهين هي مطلب ان ۾ ڪوالٽيز ڪي اشوز هي وجه يي بهي هي ان سي حڪومت سي گندم نا ليني ڪي. ديکين ڪوالٽي ڪي اشو تو هونگي نا گندم دو سال پراني هي ڪوالٽي ڪي اشو تو هو جاتي هين اس مين اتني بڙي بات نهين هي ظاهر هي جب هم پيمينٽ ڪرين گي ايڊوانس پيمينٽ ڪا يي مال هي تو مال ديک ڪي اٺائين گي نا جو نهين هوگا مناسب وو ظاهر هي سائيڊ پي اسٽڪ هو جائي گا. اس ڪو بعد ۾ گورنمينٽ جو ڊسيزن لي گي ليڪن ايڪ دفعه ڪام تو شروع ڪرنا پڙي گا نا ڪام تو شروع ڪرنا هي وو ايڪ بعد ڪي بات هي جب گوڊائون کلين گي ڪيا اس مين اسٽاڪ نظر آتا هي ڪيا ملتا هي. ليڪن ابهي مارڪيٽ ۾ ريٽ جو هي وو عامر صاحب ابهي جو ريٽ جو هي وو بڙها هوا هي ساڙهي 9000 تڪ تو ريٽ چل رها هي مارڪيٽ ۾ ڦر سنڌ گورنمينٽ 8000 پي وو ريٽ ڪرني جا رهي يعني 1500 روپي ڪم the رهي هي ڦر بهي آپ نهين لي رهي ان سي. ديکين اگر سنڌ گورنمينٽ ريٽ ڪم ڪري گي تو پرائيويٽ جو اسٽاڪسٽ هي وو بهي اپنا ريٽ ڪم ڪري گا نا دونو پيرلل چلين گي نا اگر پرائيويٽ اسٽاڪسٽ بهي ريٽ اپنا ڪم ڪر ديتا هي تو پهلي هم وهان رجوع ڪرين گي ڪيونڪه وو ڪوالٽي اڇي هي وو ايڪ سيزن ڪا مال هي جو گذرا هوا سيزن هي يي دو سال پرانا مال هي تو پهلي اس ڪو ختم ڪيا جائي گا اس ڪي بعد گورنمينٽ ڪي طرف جو هي لازمي رجوع ڪيا جائي گا جو مين سمجهتا هون ڪي ڊسمبر ڪي مهيني ۾ يي ڊسيزن آ جائي گا اوپن مارڪيٽ سي بهي ڪي اوپن مارڪيٽ ۾ ڪيا پڙا هوا هي اور ڪيا اسٽاڪ هي يي ڊسمبر 15 تڪ ڪليئر هو جائي گي ساري ڪهاني انشاء الله. آپ آپ سمجهتي هين ڪي يي ريٽ جو هي يي ساڙهي 9000 تڪ برقرار رهي گا يا نيچي ريٽ آئي گا. ديکين ريٽ آ بهي سڪتا هي نيچي ليڪن سبسڊي بهت بڙي انوالو هي نا اگر يي 9500 پي بهي ريٽ رهتا هي تو ميرا تو گورنمينٽ ڪو يي مشورا هي ڪي ڪي پي ڪي مين گندم شارٽ هي आप के पी के गवर्नमेंट से रुजू करें, उनको यहाँ से आप स्टॉक दे दें सिंध में से, वो लोड करके ले जाएंगे। जो पंजाब ने पाबंदियां लगाई हुई हैं, आप उनको बाईपास करें और के पी के को ऑफर कर दें ये गंदम। के पी के भी जा सकती है हमारी सिंध गवर्नमेंट की गंदम। लास्ट टाइम हमारे पास जब शॉर्टेज थी, पिछले साल की बात कर रहा हूँ, तो हम पंजाब से गंदम लेकर आए थे, सिंध गवर्नमेंट ने इशू नहीं दिया था। इसमें कौन सी बड़ी बात है कि आज के पी के को गंदम की जरूरत है, वहाँ पे गंदम का रेट है 11, तकरीबन 10,700-800 रुपए का रेट है। ये गंदम वहाँ चली जाए, ये भी एक फिजिबल है। भले रेट यही रहे या थोड़ा बहुत ऊपर नीचे हो, एक स्टॉक निकालना बहुत जरूरी है गवर्नमेंट के लिए। बस बात सारी ये है कि कहीं भी चला जाए। ठीक है, आपका बहुत शुक्रिया चौधरी आमिर साहब। अच्छा सगीर, जीअं अव्हां ॿुधायो त फ्लोर मिल्स वारा पुराणी कणिक 9500 रुपयनि जे अघ ते वठण लाइ तयारु न आहिनि ऐं संदन मौक़िफ़ आहे त इहा कणिक स्प्रे बावजूद ख़राब थी वेंदी। छा सिंध हुकूमत खे अहिड़ो फ़ैसिलो करण खां अॻु ख़बर न हुई त 65 अरब रुपयनि जे नुक़सान बावजूद इहा कणिक निकाल कराए न सघंदई? ॾिसो, इन जा मुख़्तलिफ़ सबब आहिनि ऐं फ्लोर मिल वारनि जो जेको मौक़िफ़ अचे पियो, उन्हनि जो बि इहो इल्ज़ाम चई सघिजे थो त हू चवनि पिया त इहा कणिक हिकु त महांगी आहे, 9500 जेका फ़ी ॿोरी 100 किलोग्राम वारी ॿोरी जेका उहा रेट उन जो महांगो आहे, छाकाणि उहा असांखे 10000 रुपयनि में पवे थी। त हिन वक़्तु जेको रेट हले पियो 9500 रुपया हले पियो ओपन मार्केट में रेट, त 9500 त उन्हनि जो रेट हुयो, पर उन्हनि जो आहे त इहो कणिक जेका आहे पुराणी बि आहे, यानी 2-3 साल पुराणी आहे। ऐं ॿियो वरी उन्हनि जो इहो इल्ज़ाम अचे पियो त इहे सिंध गवर्नमेंट वारा जेके आहिनि उहे कणिक ॾियण लाइ तयारु न आहिनि। तारीख़ में उन्हनि जो चवणु आहे तारीख़ में इहो पहिरियों भेरो थियो आहे त जेका वीट पॉलिसी हिननि जारी कई आहे उन में वापारी बि जेके आहिनि उहे शामिल कया विया आहिनि। यानी जेकॾहिं फ्लोर मिल वारा या अटे चकियुनि वारा जेके आहिनि इहे नथा वठनि त जेके आम वापारी आहिनि उन्हनि खे ई कणिक जेका आहे असां रिलीज़ कंदासीं। त उन में इहो ऑप्शन ॾिनो वियो आहे त हाणे जेकॾहिं इन्हनि न वरिती कणिक त असां वापारियुनि खे ॾींदासीं। त उन्हनि ते इन मुख़्तलिफ़ जेके आहिनि उन्हनि जा मौक़िफ़ फ्लोर मिल वारनि जा अचनि पिया, पर हाणे 9500 ते उन्हनि रेट जेको आहे उहो रखियो, पर उन्हनि न वरिती। हाणे वरी जेका उन जो रेट घटाए करे, यानी पहिरीं 65 अरब हुयो, हाणे 84 अरब रुपयनि जी सब्सिडी ॾींदा, उन जो रेट 800 रुपया, 8000 रुपया जेका आहे उहा उन जो करे रहिया आहिनि त जीअं 100 किलोग्राम वारी ॿोरी जेका उहा 8000 रुपयनि में निकाल कई वञे। त उते 84 अरब रुपया जेका आहे उन्हनि खे सब्सिडी ॾियणी पवंदी, यानी फ़ी ॿोरी ते 6660 रुपयनि जी उन्हनि खे सब्सिडी ॾियणी पवंदी। त उन्हनि खे 14660 रुपयनि में इहा कणिक पई आहे। त 84 अरब रुपयनि जे बावजूद, उन जो लास जे बावजूद बि जेका आहे उहा कणिक हिन वक़्तु सिंध हुकूमत मुश्किल में फ़ाथल आहे ऐं उन्हनि जो इहो चवणु आहे त कंहिं न कंहिं अंदाज़ में जेको आहे इहा कणिक फौरी तौर ते जेको आहे उहा रिलीज़ कई वञे, छाकाणि जो 2-3 साल थी विया आहिनि ऐं कणिक हिननि खे हिन वक़्तु ॻिची में पयल आहे। अच्छा, हिन भेरे बि रिपोर्ट्स आयूं आहिनि त गोदामनि में 2 खां 3 सालनि दौरान पयल कणिक ख़राब थी आहे। मजमूई तौर ते केतिरा टन कणिक ख़राब थी आहे ऐं हुकूमत खे केतिरो वधीक नुक़सान बर्दाश्त करिणो पवंदो? ॾिसो, इहो मामिलो त हर साल थींदो रहियो आहे। करप्ट तरीन हिकिड़ो सिंध जो ख़ुराक डिपार्टमेंट आहे ऐं उते जेके आहिनि करप्ट तरीन कामरा जेके आहिनि उते मुक़ररु कया वञनि था ऐं उन्हनि खां कंहिं बि क़िस्म जो को पुछाणो नथो थिए। इन जे करे हर साल अरबे रुपयनि जा स्कैंडल्स जेके आहिनि उहे साम्हूं अचनि पिया। हाणे ही इन्हनि जो कमु मूं जीअं शुरू में ॿुधायो त ॿ कमु आहिनि, हिकिड़ो त ही कणिक ख़रीद कंदा आहिनि, ॿियो वरी कणिक रिलीज़ कंदा आहिनि। त उहे इन्हनि जा ॿ कमु आहिनि, पर उन्हनि ॿिन्ही कमनि में ही जेके आहिनि उतां अरबे रुपयनि जा जेके आहिनि उहे इन्हनि जा स्कैंडल्स अचनि था ऐं उन्हनि जो नतीजो इहो निकिरे थो त उहे जेके फूड सुपरवाइज़र आहिनि या फूड इंस्पेक्टर आहिनि रुगो उन्हनि ते अहिड़े क़िस्म जा जेके आहिनि उहे इल्ज़ाम साम्हूं अचनि पिया त उन्हनि 2 खां 3 अरब रुपयनि जी कणिक चोरी कई ऐं उन्हनि खे शोकास ॾेई पोइ बाद में नौकरी तां बरतरफ़ कयो वञे थो। त यानी 10 10 15 15 अरब रुपयनि जी जेका कणिक चोरी कनि था रुगो फूड इंस्पेक्टर ऐं फूड सुपरवाइज़रनि जो ई उन्हनि जो नालो अचे थो, बाक़ी जेके आहिनि यानी सेक्रेटरी या वज़ीर या डिप्टी डायरेक्टर या डायरेक्टर लेवल जा जेके माण्हू आहिनि उहे इन कार्रवाई खां आजा हुजनि था। त ही तमामु संगीन मामिलो आहे ऐं हर साल इहो थींदो रहियो आहे। त हिननि वटि पहिरीं जेका हिननि रिपोर्ट्स इन्हनि जी समरी में ई लिखियलु आहे त 13,88,000 मैट्रिक टन कणिक सिंध जे गोदामनि में पयल आहे। इहा बि हिननि जी दावा चवंदे मतिलबु चवंदासीं। ڇاڪاڻ جو اها جڏهن وري انهن جي انسپيڪشن رپورٽ ايندي ته 13 لک 88 هزار ڪڻڪ انهن رڪارڊ ۾ ته هنن رکي آهي پر فزيڪلي اتي موجود ئي نه هوندي ۽ هنن ڪڻڪ جيڪا اها پئسن عيوض يا قرض تي هنن کپائي ڇڏي هوندي ته اهي وري الڳ سان هڪڙا اسڪينڊلس ايندا ته هن وقت اها جيڪا رپورٽس آئي آهي ته تقريبن 17 ارب روپين جي ماليت جي ڪڻڪ جيڪا آهي اها هن وقت خراب ٿي چڪي آهي. اهو ان جي ڪري جو هنن وٽ 13 لک 88 هزار ميٽرڪ ٽن مان 12 لک 65 هزار ميٽرڪ ٽن هي ڪڻڪ نيڪال ڪرڻ جي هنن منظوري ڏني آهي. باقي جيڪا رهجي ويل ڪڻڪ آهي يعني هڪ لک 20 هزار ميٽرڪ ٽن جيڪا ڪڻڪ آهي جنهن جي ماليت تقريبن 17 ارب روپيا ٿئي ٿي اها خراب ٿي چڪي آهي. ۽ اها انساني صحت لاء جيڪا اها هاڃيڪار آهي اها ڪڻڪ جيڪا آهي هاڻ آڪشن ٿيندي ان ۾ جيڪي ملوث ڪامورا آهن انهن جي خلاف ڪا هن وقت تائين ڪارروائي جيڪا اها ناهي ٿي 17 ارب روپين جو سنڌ حڪومت کي اهو به جيڪو آهي اهو نقصان ٿي ويو آهي. صغير اهو ٻڌاء ڇو ته 2022 جي برساتي ٻوڏ دوران سرڪاري گدامن ۾ پيل ٽي ارب 22 ڪروڙ رپين جي ڪڻڪ خراب ٿي هئي يا ڪامورن اها ڪڻڪ کائي کپائي ڇڏي هئي؟ ڇا چار سال گذرڻ کان پوء به هي معاملو جيڪو آهي ڪليئر ٿي سگهيو آهي؟ ڏسو اهو معاملو ته اڃا تائين ڪليئر ناهي ٿي سگهيو ۽ قومي خزاني کي تقريبن سوا ٽي ارب رپين جو نقصان پهچائيندڙ جيڪي خوراڪ کاتي جا ڪامورا هيا اهي ڪارروائي کان به آجا آهن. هاڻي ٿيڻ ته ائين گهرجي ها ته فوري طور تي ان معاملي جي انڪوائري جيئن ٿي سي ايم I ٽي جي ۽ ان کان پوء ٿرڊ پارٽي جي ذريعي جيڪڏهن ان رپورٽ تي انهن کي اعتراض هيو ٿرڊ پارٽي جي ذريعي جلد جيڪا ان جي رپورٽ گهرائي ڪري ان ملوث ڪامورن جي خلاف ڪارروائي به ٿئي ها ۽ اها جيڪڏهن سڄي خراب ٿي آهي ڪڻڪ ته اها آڪشن ٿئي ها پر اهو معاملو اڃا تائين 2022 کان وٺي ڪو ڪليئر ناهي ٿيو ۽ پراڻي ڪڻڪ جيڪا آهن اهو لکن لکين ميٽرڪ ٽن جيڪا اها ڪڻڪ خراب پيل آهي گودامن ۾. هي ڪهاڻي آهي سال 2022 جي جڏهن برساتي ٻوڏ آئي مختلف گودامن ۾ جيڪي ڪڻڪ پئي هئي ۽ انهن رپورٽس اهي هيون ته اها ڪڻڪ جيڪا آهي ٻوڏ دوران خراب ٿي وئي يعني ڪين شاهه سميت ٻين شهرن ۾ جتي جيڪا اها ٻوڏ آئي اتي ڪڻڪ خراب ٿي پر ان معاملي جي هڪڙي سي ايم I T report ڏني هئي 24 اپريل 2024 تي وزير اعليٰ انسپيڪشن ٽيم ان معاملي جي جيڪا اها انڪوائري ڪئي هئي ۽ ان انڪوائري ۾ اهو ڄاڻايو هو ته اها ڪڻڪ خراب نه ٿي هئي هنن خراب ظاهر ڪري ۽ اها ڪڻڪ جيڪا انهن کپائي هئي سڄو هڪڙو هٿرادو فراڊ هيو ۽ انهن ان اسڪينڊلس ۾ ملوث جيڪي خوراڪ کاتي جا جيڪي ڪامورا آهن انهن کان سوا ٽي ارب روپيا جيڪي آهن اهي رڪور ڪرايا وڃن پر هاڻي خوراڪ کاتي اهي اعتراض واريا ان رپورٽ تي جيڪا سي ايم I ٽي جي رپورٽ آئي ان تي اعتراض اهو واريو ته جيڪو سي ايم I T team کي جيڪو ٽاسڪ ڏنو ويو هو ان ٽاسڪ کان هٽي ڪري هنن ڪم ڪيو مطلب انهن کي جيڪو مينڊيٽ ڏنو ويو ان کان هٽي ڪري انهن ڪم ڪيو تنهن ڪري معاملي جي ٻيهر يعني نئين سر جاچ ڪرائي وڃي پر اهو معاملو نئين سر نه جاچ ٿي نه ئي پهرين رپورٽ تي ڪو عمل ٿيو يعني اهو معاملو اڄ تائين ڪليئر نه ٿي سگهيو ته اها ڪڻڪ خراب ٿي يا کپائي وئي ڇاڪاڻ جو اهو معاملو ته پنهنجي جاء تي موجود آهي ته سوا ٽي ارب روپين جي ڪڻڪ جو معاملو آهي ۽ اها ڪڻڪ پراڻي جيڪا آهي اها پيل آهي. هاڻي ان رپورٽ ۾ اهو چيل آهي ته ٻاهرين جيڪا خراب ٿيل ڪڻڪ آهي اها انهن گودامن ۾ رکي جيڪا اصل ڪڻڪ هئي اها انهن کپائي ڇڏي. سوا ٽي ارب روپين جو انهن گهپلو ڪيو اها سي ايم I ٽي جي رپورٽ ۾ چيو ويو هو پر ان رپورٽ تي ڪو به عمل نه ٿيو ۽ بعد ۾ خوراڪ کاتي ان تي اعتراض واريا ته انهن مينڊيٽ کان هٽي ڪري ڪم ڪيو ۽ معاملو اڄ تائين ڪليئر نه ٿيو مختلف وقتن تي سنڌ ڪابينا ۾ اهو معاملو به ايندو رهيو آهي پر اڄ تائين جنهن سب ڪميٽي جيڪا سنڌ سنڌ ڪابينا جي هئي ان کي اهو اختيار ڏنو ويو ته ان معاملي تي جلدي فيصلو ڪري صحيح طريقي سان جيڪي آهن اها تجويزون ڏنيون وڃن ته جيئن سنڌ ڪابينا ان معاملي تي فيصلو ڪري پر اڄ تائين اهو معاملو ڪليئر نه ٿي سگهيو آهي. اڇا صغير هر سال سرڪاري ڪڻڪ چوري يا خراب ٿيڻ جا اسڪينڊل سامهون اچن ٿا هر ڀيري سنڌ حڪومت سستي اگهه جي نالي تي اربين رپيا سبسڊي به ڏئي ٿي پر عوام کي آخر ٽڪي جو به فائدو ڇو نٿو ملي؟ ڏسو جيڪي خوراڪ کاتي جون جيڪي اختياريون هن يا چئي سگهجي ٿو ته جيڪي فلورس مل آهن يا وري جيڪي بااثر ماڻهن جون جيڪي نان فنڪشنل جيڪي اٽي جون چڪيون آهن انهن کي جيڪي آهن اها ڪڻڪ ڏني ويندي وڃي ٿي ۽ اها ڪڻڪ وري اوپن مارڪيٽ ۾ کپائي وڃي ٿي يعني مارڪيٽ ۾ اٽو نه اچڻ جي ڪري اهو اٽو اهو جيئن جو تيئن ان جو ريٽ هوندو آهي ۽ اٽو مهانگو ملندو آهي. ته وري سنڌ حڪومت جو اهو موقف هوندو آهي ته اسين يعني هن سال جيئن 84 ارب روپين جي هاڻ هي سبسڊي ڏيندا ته اٽي جو ريٽ جيڪو آهي هاڻ مٿي چڙهندو ۽ ان دوران جيڪو آهي هو هر سال ڪڻڪ ان جي ڪري خريد ڪندي آهي ته جيئن انهن کي آبادگارن کي فائدو به ملي ۽ هو ڪڻڪ جو جيڪو آهي ريٽ به صحيح ڏين آبادگارن کي بعد ۾ وري اٽي جو ريٽ به جيڪو آهي اهو انهن کي صحيح ملي عام ماڻهن کي ته ٻئي جيڪي فائدا آهن يعني نه عام آبادگارن کي ڪو فائدو ملي ٿو نه ئي وري عام شهرين کي اٽي جي حساب سان ڪو فائدو ملي ٿو ته ڏسو جڏهن به جيڪا ڪڻڪ جي خريداري ٿيندي آهي ته باردانو جيڪو آهي عام آبادگارن کي ملندو ڪونهي ريٽ جڏهن حالانڪه گذريل سال ته هنن ڪڻڪ خريد نه ڪئي پر جڏهن ان کان پهرين جيڪي سال جيڪڏهن ڪڻڪ جي خريداري ٿيندي رهي آهي ته اهو باردانو جيڪو آهي وڏن وڏيرن کي ملندو آهي، بااثر ماڻهن کي ملندو آهي، عام ماڻهن کي ته اهو باردانو ملندو ڪونهي يعني اهو فائدو به انهن وڏن ماڻهن کي پوندو آهي ته ان جي ان کان پوء وري اچون ٿا پاڻ سبسڊي تي ته جيئن سستو اٽو ملي عام ماڻهن کي ته 84 ارب روپيا هاڻي هن سال وڃي ڏيڻ وڃن ٿا ته عام ماڻهن کي ان جو ڪو فائدو نٿو ملي عام ماڻهن کي ڪهڙو فائدو ملندو اها هنن کي ته ڪڻڪ جيڪا اها ڳچي ۾ پئي آهي ۽ 203 ارب جي جيڪا ڪڻڪ آهي پراڻي ڪڻڪ آهي ٻه ٽي سال پراڻي ڪڻڪ آهي ته اهي فلور مل وارا هونئن ئي ڪونه ٿا وٺن ته 84 ارب روپين هي جيڪي آهن اهي پاڻي ۾ هليا ويندا ۽ جيڪا 17 ارب روپين جي جيڪا ڪڻڪ خراب ٿي آهي يعني مجموعي طور تي 100 ارب روپين جو قومي خزاني کي نقصان ٿيو آهي ٿيڻ ته ائين گهرجي ته جيڪي ان غلط جن فيصلا ڪيا جن خريداري ڪڻڪ جي ڪئي ۽ جن ڪڻڪ رليز نه ڪئي انهن کي سزائون ملڻ گهرجن ها انهن سيڪريٽرين کي انهن وزيرن کي انهن خوراڪ کاتي جي ڪامورن کي پر اڄ تائين انهن کي ڪا سزا ته نه ملي رهندو جيڪو آهي اهو 100 ارب روپين جو حڪومت جو نقصان ٿي ويو آهي. اڇا سبسڊي جي نالي تي اربين روپيا هڙپ ڪرڻ، بارداڻي جي نالي تي بااثرن کي فائدو پهچائڻ سان گڏ ڪڻڪ جي چرپر تي پابندي کي هر ڀيري ڪاروبار بڻايو ويندو آهي. ڇا ائين کڻي سمجهجي ته خوراڪ کاتو ٺاهيو ئي مال ميڙڻ لاء ويو آهي؟ جي بلڪل اهو چئي سگهجي ٿو ته جيڪو خوراڪ کاتي ۾ ويٺل جيڪي ڪامورا آهن اهي ڪرپٽ ترين آهن ۽ انهن تي جيڪي آهن اهي نيب جا ڪيس به هلن پيا اينٽي ڪرپشن جا به ڪيس هلن پيا ۽ ڪيترائي جيڪي آهن اهي درجنين اهڙا جيڪي ڪامورا آهن جيڪي نوڪرين تان برطرف به ٿي چڪا آهن پر اهي اڄ تائين اسڪينڊلس جيڪي آهن اهي ختم نه ٿي سگهيا آهن اڄ به پنهنجو پروگرام انهن اسڪينڊلس تي آهي ته اهي اسڪينڊلس ختم ڇو نٿا ٿين اهي ختم ان جي ڪري ڪونه ٿا ٿين جو اتي ڊپارٽمينٽ ۾ جيڪي آهن اهي ڪرپٽ ترين آفيسرس ويٺل آهن انهن جي ميرٽ تي جيڪا اها مقرري ٿئي ڪانه ٿي ۽ هر سال جيڪا حالانڪه هن سال به جيڪا آهي اها 84 ارب روپين جي جيڪا سبسڊي ڏين ٿا اها عوام کي ان جو ڪو فائدو نه ملندو وري جيڪو هنن امدادي اگهه مقرر ڪيو آهي ساڍا 35 سئو روپيا في مڻ جي حساب سان ته جيئن ئي هاڻ ڪڻڪ لهندي مارچ ۾ ته ان في سرڪاري ريٽ جيڪو آهي اهو 35 سئو روپيا مقرر ڪيو آهي اهو باردانو به جيڪو آهي عام ماڻهن کي ڪونه ملندو ته ان جو فائدو به جيڪو آهي اهو عام آبادگارن کي سڌي ريت ڪو نه ٿو پوي ته هر ڀيري اهي مال ميڙڻ ۾ ئي جيڪي آهن اهي خوراڪ کاتي جا ڪامورا پورا هوندا آهن ۽ انهن جي ڪوشش اها ئي هوندي آهي ته جيڪي هر تعلقي ضلعي جا جيڪي وڏيرا آهن يا جيڪي جاگيردار آهن انهن کي فائدو ڏيڻ جي لاء اهي خوراڪ کاتي جا ڪامورا آهن انهن کي جيڪو آهي اهو باردانو به انهن کي ملندو آهي وري جيڪڏهن ڪڻڪ جيڪڏهن رليز ڪرڻي آهي ته انهن جي ئي فلور ملز کي يا وري جيڪي انهن جون اٽي چڪيون آهن جيڪي ڇهن مهينن تائين بند هونديون آهن سالن تائين بند هونديون آهن جڏهن به جيڪڏهن اها ڪڻڪ جيڪا هي رليز ڪندا آهن ته انهن کان اهي ڪڻڪ جي جيڪا اها ڪوٽا ورتي ويندي آهي ته ان ۾ به ڪيترائي ڀيرا جيڪي آهن اهي اهڙا اسان رپورٽ ڪري چڪا آهيون ته ان ۾ به وڏا اسڪينڊل ٿيا آهن ته انهن کي هاڻ پاليسي چينج ڪرڻي پوندي ۽ اربين روپين جو جيڪو آهي قومي خزاني کي نقصان ٿئي ٿو ۽ هي عوام جا پئسا آهن انهن جي پنهنجا پئسا ڪونهن ۽ هي عوام جي ٽيڪسن جا پئسا آهن تنهن ڪري سنڌ حڪومت کي گهرجي ته جيڪي ڪرپٽ ڪامورا آهن انهن کي نوڪرين تان برطرف ڪري هڪڙي سٺي پاليسي ڏين ته جيئن عام ماڻهن کي فائدو ملي انهن سبسڊي جو جيڪڏهن ڪڻڪ جي خريداري ٿئي ٿي ته عام جيڪي آبادگار آهن سڌي ريت انهن کي باردانو به ملي سگهي. ٺيڪ آهي صغير اوهان جي وڏي مهرباني اوهان ان اهم معاملي تي اسان جي ناظرين کي آگاهه ڪيو ناظرين ايندڙ پروگرام ۾ ڪنهن نئين موضوع سان گڏ ٻيهر حاضر ٿينداسين تيسيتائين پنهنجي ميزبان روشني ميمڻ کي ڏيندا اجازت الله واهي.